استكيت انه اشتغلوا مش معناته احمد ما بده تقديم يا جماعه تاريخي بس هيك الله العدد خلص احمد Good morning, everybody. Today we will present some orientation about membership exam, MCAI, membership of College of Anaesthetists of Ireland. And the aim of this presentation is to encourage our colleagues in the Department of Anesthesia and Critical Care and Royal Medical Services to do the MCAI. The CAI stands for College of Anaesthetists of Ireland. Certificates that are given by this college, the MCAI, membership, it was previously known as the Primary Fellowship of College of Anaesthetists of Ireland. But nowadays, they separate both exams from each other. So we have the membership as a separate certificate and the fellowship as another separate certificate. FCAI fellowship, DPMCAI, Diploma of Pain Management, okay. Fellowship in Pain Medicine, and the fellowship in Intensive Care Medicine. Website, regarding the website for the CAI, اللي قدام كمان anesthesia.ib طبعا هذا بهمك لما تيجي بدك تقدم لل MCAI هاي الويب سايت الو الو اه membership exam is made up of two parts part 1 and part 2 part 1 is the MCQ exam written exam and part 2 is the OSCE and oral SOE subjective oral exam, okay? Or structured oral exam. It stands for structured oral exam. The MCQ exam, it can be done in the following centers. There are different centers that can be done the MCQ exam. Dublin College of Anesthetists, Amman University of Jordan, Oman, Bahrain, Cairo, and Malaysia. هاي السنترز اللي نقدر نعمل فيها الام سي كيو اكزام. الام سي كيو اكزام is made up of three papers. Okay. Each paper is one hour paper. Pharmacology, physiology, clinical measurements, هون مقصود فيها الفيزيكس. Okay. Each one is one hour exam. Each paper is made up of 90 single best answer questions. يعني true or false questions. في عندنا بريك 10 minutes between each paper and the next. Okay. هاي شغلة مهمة اللي هي a pass in the MCQ exam is only valid for 3 years. Okay. Till you can, during 3 years, you can do the oral and OSCE exam. Okay. After 3 years, this is expired, you should redo the MCQ exam. Once you get both parts, you will be a member for yes. Part two, the whole OSCE will oral exam. It only can be done in two centers, in Dublin, in the College of Anesthetists, and in Oman. Okay. The objective structure of the clinical exam, the OSCE, is made up of 18 stations. Okay, one of them is a rest station, and two are pilot stations. يعني زي كأنهم بدهم يعملوا to examine these stations whether they are appropriate or not. Okay, so you will score from 15. Okay, out of 18 stations, you will score out of 15 out of 18 stations.
Each station for speed is a 5 minute station. The station it can be under supervision of a consultant examiner, or it can be just a paper with the questions you should answer, yes, or a picture, and you will answer according to the photo or picture. طبعا it involves a clinical exam, either history taking or examination, or it might be communication skills. Okay, communication skills. Sometimes we give like a station of a procedure. Okay, like central line or epidural or spinal. It's called the dummy, and you do it as in reality. Okay. From A to Z, the procedure can be. After the OSCE exam, you should do the structured oral exam, which is the, made up of 2 25-minute stations. Okay, two stations or two committees. Each one is 25 minutes. In physiology and pharmacology, the first 20 minutes will be about physiology or pharmacology, and the final 5 minutes will be about physics. Okay. Clinical, not clinical. Yes, clinical or physics. Okay. تدخل على لجنة بيكون فيها two examiners. في قدامهم مادة بدهم يسألوك فيها. Okay. وبكون في قدامك أنت ورقة وقلم بحيث إذا احتجت تكتب إشي يعني to write something or to draw a diagram or يعني أي إشي بيساعدك بالإجابة. اوكي اول ستيشن بتكون باوت فيسيولوجي ببلش معك بموضوع الفيسيولوجي بسالك بسالك لحد ما تخلص ال 20 مينتس اوكي بعد 20 مينتس الاذر اكزامينر بينبهه بحكي له انه خلاص يعني هسه لازم نسال عن الفيزكس بسالك خلال الفاينل 5 مينتس عن الفيسيولوجي سم سبجكتس ان فيزكس اوكي والفارماكولوجي نفس الشيء أو 20 minutes pharmacology the last will be about physics. Okay. And the MCAI requirements. شو الأشياء المطلوبة منك حتى تكون eligible for MCAI. Okay. Regarding the MCQ exam اللي هو the first part. Only what you need is to be a medical practitioner with a primary medical qualification acceptable to the IMC, the Irish Medical Council. Who set the MCAI MCQ. يعني just إنه تكون MD أنت، which is يعني يعني أي دكتور. ما في other requirements for MCQ. Okay. Regarding the second part, the OSCE and oral, هنا you need to be the criteria, eligibility criteria, MD, accepted by IMC. To be registered in the IMC or other medical registration body, زي مثلا نقابة محكمة. لازم تكون عامل at least 12 months in anesthesia. Okay, يعني بدك تكون خلص السنة الأولى على الأقل حتى تقدر تقدم second part of MCA. طبعا لازم تكون ناجح بال MCQ exam حتى تقدر تقدم ال OSCE and the second part. يعني up to now يعني ال requirements يعني بسيطة جدا ما في بس النقطة الثانية بأي نقابة تكون معترف فيها معترف فيها بس ما أحكي لهم عن الايلتس هون هون no need for ايلتس لحد هاي النقطة ما في أي need for ايلتس راح نحكي عنها later on The preparation for MCAI يعني recommended books يعني أنا بالنسبة لي يعني from my little experience in the MCAI أنا شفت هاي الكتب يعني إنها كثير ممتازة بتغطي معظم المواد المطلوبة منك بالmembership exam respiratory physiology west cardiovascular physiology canon neurophysiology renal GI and hepatic physiology morgan يعني is enough pharmacology هو williams كتابنا williams physics برضو نفس الشيء كتابنا ديفيس equipment بهاء الشيخ
دكتور بودكاست سكريبتس اوف ذا برايمري اف ار سي اي. هذا كتاب كثير ممتاز للسكند بارت اللي هو البوسكي والاورال. اوكي يعني بعطيك جود اورينتيشن فور بوسكي اند اورال. وفي تو بيست بوكس 1 4 اند 6. الان يعني هون بالنسبه للمنبر شوف اكزام بصراحه بيختلف شوي عن امتحان البورد. يعني انت بدك تروح على المنبر شوف اكزام تكون فولي بريبورد لانه امتحانه بالعاده بيكون شامل. يعني اذا انت رحت في موضوع معين مش دارسه راح يعني ما راح تحصل علامات الموضوع هذا اللي بيسالك عنه. اوكي فانت يعني اذا بدك تدرس فارماكولوجي بدك تدرس في هول فارماكولوجي الكتاب. يعني الكتاب فارماكولوجي كامل بدك تكون ماستر وتروح تدرس فيه. اما انه مثلا تدرس جاست الانستيتيك فارما حالها ممكن انه ما تنجح حتى بالفارماكولوجي. اوكي فهو امتحان شامل بدك تدرس كل شيء قبل ما تدرس. التايم تيبل للإكزامز بالنسبة للكوليج أوف أنيستيفيست أوف إيرلند بالنسبة للإم سي كيو إكزام في عنا 3 إكزامز بالسنة. يعني كل سنة في 3 امتحانات. أوكي بي زي ما حكينا إما بالكوليج نفسها أو بالإنترناشونال سنترز. بالنسبة للأوسكي والأورال في عنا 2 إكزامز بالسنة. أوكي الفيز اللي بيسأل عن شو الفيز تبعت الإكزام. بالنسبة للإم سي كيو إكزام حسب إذا بدك تقدمه بدبلن أو بالإنترناشونال سنترز بدبلن 600 يورو. أوكي بالإنترناشونال سنترز 700 يورو أكثر شوي. الأوسكي والأورال بدبلن 800 يورو. عمان 1400 يورو. أوكي هاي ريجاردينج الفيز. الآن كيف بدك تقدم للـ MCAI؟ الـ MCAI بدك تقدم أول شيء application form بالجامعة الأردنية عند الدكتور درويش بدران. هاي هون أنا حاطط لك الـ application form بتعبيه بالإضافة لتسجيل نقاضي بس ما رح يطلبوا منك شيء ثاني. يعني لكن تسجل نقاضي والـ application form والفي ثم يطلبوا صدق الجامعة ولا شيء بس انك مسجل ورقه يعني اصليه من النقابه انك مسجل فيها تسجيل دائم. هاي هون ان جوردن الكونتاكت دكتور درويش بدران. بعد ما تسجل انت وطلبك يكون اكسبتد بالنسبه لهم بيبعثوا لك لتر اللي هي الانفيتيشن لتر تو دو ذا اكزام. هاي لتر لازم انت تجيبها معك يوم الامتحان. اوكي بعد الامتحان بعد ما تقدمه بعد فتره ببعث لك لتر بالنتيجه. اوكي طبعا ان شاء الله الكل يقدموا انه نجح من شبابنا. النتيجه بتكون مفصله كل ماده ايش تحصيلك فيها من 100. اوكي الفارماكولوجي الفيسيولوجي كلينيكال ميجرمنت بعطيك الافرج بعدين بعطيك جريد A B C. هي A B C D بتكون انت راسك ولا اسمها دي راسك A B أو C. اوكي بعدين بعد ما تو باس ال M C Q exam تقدم على السكند بارت. هنا انت ما في ما راح يكون من خلال الجامعة الأردنية. الجامعة الأردنية جست ال M C Q exam بتصير انت حالك بدك تراسل الكوليج وما زال بالنسبه يس بتصير يعني باي ميل. اوكي تبعث ميل بالابلكيشن فورم. اوكي وبال بالفي. اوكي المطلوب للاكزام بالاضافه للورقه من التدريب الفني اللي بتثبت انك انت عملت سنه بالانستيزيا. اوكي عملت تريننج سنه بالانستيزيا اتليست يعني 12 مانث وبتبعثها باي ميل توصلك بعد فترة اللي هي invitation letter. الفيز كيف دفعتها بس؟ الفيز في طريقتين للدفع. إما أنت بتدفع عن طريق شيك. أوكي بتبعثه باي ميل أو إنه من خلال فيزا كارد أونلاين. وبعد فترة بتوصلك الليتر بالنتيجة. طبعا هون النتيجة ما ببين لك علامة هون ببين لك باس أو فيل. أوكي بالأسكي وال بتوصلك زي هيك ورقة النتيجة بس.
اخر شيء ببعثوا لك الشهاده الشهاده السيرتيفيكت من البشر. هاي الشهاده كثير مهمه للخطوه الجايه. هذولك يعني الليترز مش مهمه عشان الخطوه اللي بدي احكيها نيكست. هاي اهم شيء. Next step is verification of certificates. يعني هاي السيرتيفيكتس لازم تعملها verification. In order to be able to register in the IUC, you should first to be verified by ECFMG. Okay. ECFMG, Educational Commission for Foreign Medical Graduates. Okay. هاي ECFMG. EPC, EPIC, Electronic Portfolio International Credentials. هاي يعني هاي عبارة عن منظمة بتساعدك بالverification of your certificates in order to be able to register in any council, different countries in Europe and America. أستراليا. أستراليا. الويب سايت ecfmg.org. I would say to my debate. Okay. طيب. أول شيء, you should create an account at the EBEC website. That's $75 in account. You provide EBEC with identity document, passport to be stamped by American Embassy. EBEC provides you with ID number. بعطوك ID number بعد ما تعمل account. So بعث لهم الidentity. لما تكون تأكدوا إنها okay. بعثوا لك ID number. Okay. You upload your credentials. بدهم three important certificates. عشان تقدر تسجل ال IMC. اللي هم final medical diploma MD. بس كيف الباسبورت نعمله stamping من American Embassy؟ بدك بيبعثوا لك هم ورقة. Okay. هيك انت بتبعث لهم صوره عن الباسبورت وصورتك الشخصيه قبل ما تعملوا ستامبينج من الامريكان. قبل بيبعثوا لك اياها هم بيعملوها بهي الطريقه بيبعثوا لك اياها اونلاين بيبعثوا لك اياها فانت بتطبعها وبياخذها على الامريكان امباسي وبيختموا لك. الشهادات المهمه هون للتسجيل بالاي ام سي عندك الفاينل ميديكال دبلوما اللي هي الام دي. الانترنشيب سيرتيفيكت مهم جدا وراح نحكي شروطها ايش لازم يكون بدهم اياها بالضبط. او ام سي اي اي اللي هي شهاده الكارتون. الفي فور ايتش سيرتيفيكت فيريفيكيشن بياخذوا منك $25 عشان يعمل فيريفيكيشن لكل وحده من هذول الثلاثه. طبعا ايبك ويل كونتاكت ديفرنت انستتيوشنز تو فيريفاي يور كريدنشلز. يعني براسله مثلا الجامعه الاردنيه, براسله الخدمات الطبيه, براسله ايرش كوليدج اوف انستيتست اوف ايرلاند. وبس توصلهم الريسبونس انه اوكي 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 بصير انت هيك فولي فيريفايد. الفي فور ميلينج انستيتيوشنز حتبعثوا يراسلوا الانستيتيوشنز $30 فور ريجولار ميلينج. واذا انت طلبت انه بدك اياها بالفاست ميلينج بريد سريع $75 فور ايتش ون. اوكي. غير $25 يعني؟ لا في غيرها الميل. يعني كل ورقه تكلفك يعني حوالي 55 ل 100. You can monitor the status of your credential verification process through your account. من خلال الاكونت تبعك تقدر انت تشوف وين وصلت الورقه, هل هي انبعثت ولا لسه ما انبعثت, وصل للريسبونس ما وصل. طب افريج قديش بدها تبعنا تصير فيريفيكيشن الورقه؟ والله حسب بصراحه حسب الريسبونس للانستتيوشن. يعني لو جابوا تقريبا ريسبونس بنفس اليوم يعني تقريبا يعني افريج 2 to 3 months. اوكي 2 to 3 months. هاي اللي حكيناها. الباسبورت كوبي لازم تكون ستامب باي امريكان امباسي. اوكي الان هيك بصير الاكونت عندك بالبيت. اوكي بكون عندك ال الصورة الشخصية والجواز السفر والايش؟ الايدنتيتي فورم اللي حكينا عنه هو يكون وصلهم واكسبت. هيك بتعمل ابلود للسيرتيفيكتس على نفس الموقع
تجيب السيرتيفيكت بتاخذ منها سوفت كوبي في سكانر سكانر كوبي وبتعملها ابلود. طبعا اذا كانت جامعتك بمنطقه يعني بلاد عربيه او اي لغه ثانيه لازم تعمل ايش؟ ترجمه الاصليه ولا لا لازم انجلش؟ انجلش. بنفس الجامعه بتقدر تطلب انه انجلش كوبي سيرتيفيكت اسمها يس. فبتعمل ابلود بوث للعربي والانجليزي مع بعض. سيرتيفيكت ممكن تكون اكثر من ورقه يعني بيعتبروها دوكيومنت واحده ولا كل ورقه دوكيومنت؟ لا كل ورقه دوكيومنت. لا يعني مثلا كشف العلامات كشف العلامات مثلا انا لسه بدي احكي لك كشف العلامات ما خلص دائما انت طبيب الشهاده الكرتونيه دي بتعمل ابلود لل ان انجلش ان عربي مع بعض نفس الصفحه هون السكند هي الانترنشيب. في شغله مهمه كثير بالانترنشيب انهم بدهم اتليست 12 مانثس لازم تكون سنه كامله على الامتياز. اوكي احنا معظمنا عاملين 11 شهر هون احنا يعني المقاله بتسمح لك تعمل لحد 11 شهر وبيعتبروك انه سنه سنه امتياز. اوكي فشغله مهمه كثير انه انت لما تطلب ورقه من تدريب فني او من اي مكان عملت فيه امتياز انه يعطوك 12 شهر مش 11 شهر. اوكي لانه 11 شهر ما بتبلغ. ف الورقة لازم يكون فيها زي هيك تفصيلات انه انت عامل مثلا جنرال سيرجري كذا لكذا مجموعهم لازم يكون 12 مانس انجلش مشكلة هاي. والشهادة الثالثة اللي هي MCAI اللي عملها بالصحة تجيبها من الصحة صح؟ بحكي بشكل بغطي له الأسئلة بعد المحاضرة لأنه أكيد رح ننسى رح ننسى الأسئلة تسألوه بعدين بينكم خلص صح كمل المحاضرة بعدين اسمعك. هنا ال status of your credential بتبين عندك على الأكاونت إنه مثلا بتاريخ 22/3 uploaded بتاريخ 22/3 request of verification of credential fee paid. أوكي تاريخ 5/4 sent for verification فبين عندك تفاصيل كلها. وبتاريخ هون 17/8 verification access أربع شهور حق ما بحكي لك حسب الانستتيوشن. هاي انا عندي طولت كثير لانه كان في مشكله بالجامعه الاردنيه السيستم تبعهم ما بعثوها ما بعثوها باي ميل بعثوها باي الكترونيكلي فكانوا مش داخلين عليه لسه هم الاكونت تبعهم فهاي سبب. بس بفرجيك الاذر كريدنشلز بتشوف كيف هون 25/7 to be sent by EBIT to the institution in which you want to register. يعني أنت بدك تسجل بالـ IMC تطلب من EBIT إنهم يبعثوا ريبورتس للـ IMC إنه أنا verified. طبعاً ممنوع أنت تأخذ الريبورتس تبعثهم هم لازم يبعثوا ويتواصلوا مع بعض. الـ fee for report for each certificate $15. هاي آخر خطوة هي الـ IMC registration. To practice medicine in Ireland, you should first be registered in IMC. Okay. IMC provides registration in four different divisions. The general division, training specialist division of Dunman NTS internship, specialist division, and visiting EEA practitioners division, temporary registration, European Economic Area. Okay. Website, medical council.ie. Well, IMC website provides you with an algorithm that when you follow, you can know which division you are eligible to register. يعني بعطيك مجموعة أسئلة بعد ما تجاوبهم بعطيك أنت شو ال division اللي لازم تسجل فيه. ممنوع تسجل بهذا لكن تسجل بهذا division اللي أنت according to your answers. هاي الويبسايت على Medical Council. هاي بداية الالغوريثم. أول شيء بحكي لك where did you qualify as a doctor؟ وين درس الطب؟ هم دائما بيقسموها على ثلاث أماكن يعني in Ireland
in Europe other than Ireland or outside Europe. Okay, فانت accordingly بتجاوب when according to when انت عامل طب. And next, have you graduated from a recognized medical school? Yes, yes or no? Have you completed specialist training? No. There is about residents? No. No. Okay. Have you completed an internship in one of the following countries? As في مجموعة بلدان اللي انت عامل فيها امتياز بالنسبة لهم بيعتبروه انه equal. Okay. Equal لل Irish internship. As equivalent, okay? The Australia, New Zealand, South Africa internship must have commenced 1st July. Pakistan, Pakistan, Sudan, Malaysia, UK, Malta. Okay? أي واحدة internship فيهم تعتبر نسبة لهم equivalent. Okay? يعني تسجل directly. طبعا انا ما كنت من هاي البلدان بسألك انه هل انت انهيت 12 شهر بالانترنشيب لازم تكون امتياز 12 months اوكي فل ومنهم اتليست 3 بالميديسن و 3 بالسيرجري لازم طيب هاي الشغله مهمه الان هي يو بحكي لك يو مي بي اليجيبل فور جنرال ريجستريشن دو يو هاف ا هاير كواليفيكيشن فروم ذا فولوينج ليست اذا معك هاير كواليفيكيشن ايش هم اللي هيبقى الهاير كواليفيكيشن؟ في يعني ليست طويله من اهمهم اللي هي ايش؟ MCAI. If you have MCAI, you have a higher qualification so you can register without any problem. Okay؟ هاي كلها الليسته تبعت الهاير كواليفيكيشنز. اخر شيء بحكي لك based on your answers, you are eligible مثلا to apply for general. شغلة مهمة ثانية إنه high qualification as MCAI will exempt you from ILETS requirement for medical counsel. يعني medical counsel نفسه بسجلك بدون ILETS بيعفيك من ILETS بس هذا لا يعني إنه المستشفى اللي بدك تقدم عليه إنه ما يطلب ILETS هذاك شيء ثاني. You create an account at IMC. It provides you with a registration number. The fee for registration is 418 euro. سنوي ولا بس مرة واحدة؟ هاي أول مرة بعرفش كيف باسبورت. بعدين بدهم كمان باسبورت كوبي stamped by Irish Embassy عشان تأكدوا من identity. بدهم كمان شهادة اسمها good standing من مقابلة الأطباء. You provide epic reports of your verified credentials. We have reports from the bank. I can check the account, but I can the registration number. Okay. And information, and there is the activity that you did after. Like, for example, I asked a request for registration. I good standing. Okay. كل بعرف هاي good standing. ببعث لك راح يبعث لك عن ايميل كفر شيت فيها كم شغله بدك تعبيهم تبعثها مع الباسبورت كوبي حكينا اوكي هي منها الريجستريشن نمبر والنيم والديت اوف بيرث والديفيجن اللي انت بدك تسجل عليه هاي الشغلات اللي راح تكون مطلوبه منك نوترايزد كوبي اوف كرنت باسبورت الإيبك ريبورتس كلها الثري سيرتيفيكتس اللي حكيناهم الإفكتيف كوميونيكيشن سكيلز هاي يطلبوها منك إذا ما كان معك هاي الكوميونيكيشن اوكي بالإضافة للجود ستاندينج يو ويل ريسيف اي ام سي ديسيجن فور نيو ريجستريشن ويذن ا ماكسيموم اوف 28 دايز خلال شهر يعني بيردوا لك ايش الديسيجن فور ريجستريشن يعطيك العافيه شكرا احمد اتمنى انه يعني هاي فتحت شهيه الشباب عشان يقدموا الانتخابات هي بس بصراحه شو بحكي لك شغله الحياه هي بتصير اصعب باستمرار لكن بالنسبه للامتحان هذا كثير صارت اسهل بتذكر على ايامنا كان بدك اول شيء تقدم الايلتس بدك تطلع تحصل عندهم
بوست اللي هو سبستانس لسنة ونص وتروح هناك بسنة ونص عبين ما يقدموا يسمحوا لك تقدم الامتحان. الآن امتحان غير إيزي ممكن تقدمه من هون ما بده أي ريكويرمنت. فإن شاء الله إنه يكون عنده الحافز للتقديم. على كل حال بجانب العلم والدراسة والتحضير بنحكي فوق عن الموضوع ما في مشكلة إنه بدناش بس في دقيقة أول شيء كان نشكر الدكتور أحمد سوي محاضرة كويسة ومرتبة. لما كنا إحنا بسنة أولى وسنة ثانية وثالثة زي نسأل في شباب جابوا الفرشة منها وشو بدك فيها هذا حقيقة صح ولا لا دكتور غازي وبدك فيها الشغلة هذه حتى ما كنا نعرف وين ريجستريشن شو المطلوب منا شو الكتب اللي لازم ندرسها شو كذا. الحمد لله اليوم أمور واضحة للجميع سواء غير وكل شيء مرتب. كان في شوية احتكار لازم نحكي الحقيقة للأمور هذه. دكتور غازي يعني ما في واحد ساعده حاول دكتور غازي ما في واحد ساعده بأي شيء لا في المكان ولا بالطريقة ولا بالكتب عفواً ولا بالكتب ولا أصلاً كانت بالنسبة إنه واحد جاب الفلشب أو شغلة أو زيه كانت محصورة الأمور فيعني شكراً دكتور أحمد إن شاء الله استفدت الأمور يعني صارت أسهل كمان الآن وإحنا بنحكي بالمواضيع الهاي فورج الدراسة بس المقيمين بالله